ڈاکٹر منی گڈی نمدی ءَ بند ئے۔ ڈاکٹر من ءَ معاف بکن کہ من مرچی پدا تئی نام ءَ گرگ ءَ آں۔ مردم چی کن؟ زندگی قصہ یے، بلے اے قصہ ءِ اندر ءَ کارستانی کرد ءَ کہ پیلو کنوک بال بکناں، گڑا مردم مجبور بیت ءُ اوشتی ءُ پشت ءَ چاری۔ منی گوما ہم مسئلہ کمے انچش انت۔ من باز روچیں دل ءَ انت کہ قصہ یے نبشتہ بکناں، بلے چی نبشتہ کناں، اے گپ ءَ من نزاناں۔ منی دل ءَ وڑ وڑیں ہیال اتک پہ قصہ ءِ نبشتہ کنگ ءَ۔ برے دل ءَ گوشت کہ ہما قصہ ءَ نبشتہ بکن کہ من کسان اتاں، مئے بازار ءِ کئور ءَ ہما دیم ءِ بازار ءَ چوگان ءَ شپاں من مات ءَ نہ بوگ گوں، من ایوک ءُ تہنا آئی ءِ رند ءَ کپتاں، پرچا کہ آ ہم پیادگ اتاں، بلے آ پیسر اتاں۔ من بہ شپا اے کئور ءَ ایوک ءَ نیاتکگ اتاں، بلے دل ڈڈا کہ منی مات ءُ ماسی دیم ءَ روگ ءَ آں، من گندان ئے۔ من توار جنان اتاں، بلے اے کئور ءَ منی آواز پدا بس منی کرا اتک، انچو ہاموشی ءَ۔ برے برے دل ءَ گوشت کہ بیرا بکن، تو چوگان کو، ترا جنے گنوک کن۔ بلے اصل ءَ نی من ءَ وتی بازار ءَ روگ ہم ترسگ ءَ آں۔ ہمے واسطہ من گوشت کہ ہرچی بی بہ بی، من ءَ وڈ ءِ بازار ءَ ہرچ وڑا روگی انت۔ برے برے دل ءَ گوشت کہ ہمے قصہ ءَ نبشتہ بکن کہ من ءُ گپار ءُ عادل ءَ ہور بیتگ ءَ موٹر سائیکلانی سرا وتی سنگت حسن ءِ چارگ ءَ آئی ءِ بازار واجہ نگور ءَ روگ ءَ اتیں کہ راہ ءَ جمبر ءَ گرندگے جت، مونڈی ءَ ہما دیم مارا ہور ءَ گپت۔ ما بے روک کو۔ مئے گد، موبائل ءُ منی چشمہ آپ ءَ تر بوتاں۔ ہمے روچ ءَ شپ ءَ من دشت ءَ پون کت ءُ تئی جست کت۔ من ءَ ہال رست کہ دوشی تئی نکاح بوتگ۔ ہمے گپ ءَ من باز کمزور کت ءُ من تہا پرشتاں۔ من ءَ مجبور کت کہ من تئی سرا دومی نمدی ءَ نبشتہ بکناں، پرچا کہ من نزاناں باریں تو چون اے ساعت گوازینتگاں، بلے من ترا وتی ہال ءَ دیاں کہ من سک باز پرشتگاں۔ اصل ءَ دوستی انچیں چیزے کہ اگاں سرجم مہ بی، گڑا چہ زند ءَ بازیں چیزے پچ گی۔ گڑا منی گوما ہم انچو بوتگ۔ تئی محبت ءَ منی زند ءَ چہ بازیں چیزے ہمراہی ءَ منی کندگ پچ گپتگاں۔ ترا باریں باور کن نہ کن، بلے من ہمائیں سرجم ءَ گوں دل ءَ نہ کندتگ۔ من آ شپی چون بوتگاں، آ گپ ءَ من ءَ شتر کس نہ زانت۔ ڈاکٹر، ترا گپے گوشاں، باز رند ءَ مردماں گوشتگ کہ گونڈیں چیز ہم باز براں مردم ءِ زند ءِ سرا انچو اثر کناں کہ کس نہ زانت چونکا آئی اثر بیت۔ انچو اگاں کسے ءِ پاد ءَ کنٹگے لگی، گڑا باید انت کہ آئی کنٹگ ءَ کسان سرپد مہ بیت، در بکن۔ چو مہ بیت کہ آ پاد ءَ ریش بکنت ءُ اے کسان ءُ مزنیں بیماری ءِ سر بکشی۔ ہمے وڑا اے کسانیں گپ ءَ اولی رند ءَ کہ منی زندگی ءِ سرا اثر کتگ۔ من ہما مزاکی ءُ کندوکیں مردم مرچاں بدل بیتگاں۔ من وت سہی نہ آں کہ من کدی انچو بدل بیتاں۔ مرچاں من ءَ بازیں چیزے کہ پیسرا وش بیتگ، گوش زاناں مرچاں من ءَ بورنگ لگگ ءَ آں۔ ءُ اولی رندیں کہ من وت پہمگ ءَ آں کہ من وتی گوما دروگ بندگ ءَ آں۔ سنگتے گپ جاں من کنداں، گڑا سنگت سرپد بی کہ من ءَ آئی ءِ گپ دوست بوتا، وش بوتا ءُ من سک باز گل آں۔ بلے من وت زاناں کہ من وتا گوں چنچو دروگ بندگ ءَ آں۔ تئی من بس کندگ ءُ کندینگ ءِ ایکٹنگ ءَ کنگ ءَ آں۔ تئی نکاح ءَ رند بیت کن، من زاناں تئی زند ہم بدل بوتا۔ تو ہم مرچاں آ وڑا نہ ئے کہ پیسرا بیتگ ئے۔ بیت کن اے وھد ءَ کہ من اے نمدی ءَ نبشتہ کنگ ءَ آں، ترا سوریں گد گورا ات ءُ یکے موٹر سائیکل ءِ پشت ءَ سوار ئے ءُ جاگہے دعوت ءِ ورگ ءَ روگ ءَ ئے۔ اے کاگد ءِ مول مراد اے گپ نہ انت کہ من ترا ہال بدیاں کہ تو من ءَ چنچو دوست بئے، پرچا کہ نی اے گپاں ہچ مقصد نہ انت۔ وھدے کہ 2018 ءَ بگر داں 21 ءِ میانی ماہاں، بلکہ تو ہمے ودار ءَ بوتگ ئے کہ من ترا کدی بگوشاں، بلے من ترا گوشت نہ کو، گڑا نی چی کناں؟ باز مردم ہمے پکر ءَ جاں کہ وھد کدی گوزی ءُ ما مزن بئیں، بلے من گوشاں کہ زندگی شالا ہما روچ ءَ اوشتاتیں کہ من اتاں، تو اتئے، مئے وانگجاہ ءَ بلیں گورا و جمعہ روچا ما درست کلاسا چہ ڈن در اتکگیں و تو درچک سرا بستگیں چکو سرا چکو کنگا ئے۔ من وت چارت و من وتا چارت و پدا ترا گوشاں کہ من مرچاں آ نہ آں کہ تو میسا مدام منی تعریف کتا کہ وانگا ماشاءاللہ سک شوق شر انت۔ درستاں پیسر کلاسا کئیت داتگیں کاراں کن۔ بلے من زاناں کہ آ روچی من چی واسطہ درستاں چہ پیسر کلاسا بیتگاں۔ ڈاکٹر، من پدا گوشگاں کہ من مرچاں پٹتگاں۔ من مرچاں باز دروگ بنداں۔ منی دل نہ گوشی کہ کسی سورا برو، من رواں۔ منی دل نہ گوشی کہ بکند، من کنداں۔ منی دل نہ گوشی کہ واٹس اپ ءَ وتی بچکندی شعراں اسٹیٹس ءَ بدے، بلے من اے کار ہم کناں۔ من مرچاں گوں وتا جنگ ءَ آں۔ و اے گپ ءَ تو ہم زانے کہ آ ملک مردم کہ وت ماں وتا جنگ ءَ بندات بکناں، گڑا ڈنی مردم آنشا ارش کناں و ہلاس باں۔ ہمے وڑا منی قصہ ہم ہلاس انت۔ منی اے نبشتہ کتگیں قصہ ہلاس نہ بیت و لائن شتاں۔ من انگت چہ اوگان ءَ سر نہ اتاں و من و عادل و گپار انگت ءَ ہور سرا موتر تاچگا اتیں کہ اناگاہ من کسے ءَ توار جا، عرفان، تئی گدانی تہا اس ءِ نامیں چینے در اتکا، تئیگ انت؟ من چارت داں ہما چینے کہ من ہدا مرزیں لال بشک ءِ دکان ءَ زرتگ ات پہ تئی سوگات کنان ئے، بلے نی سوگات چو منی وڑا کوہن کپتگ ات۔ ڈاکٹر، منا گوں ترا نوکیں گپ جنگی ءَ، بلے نی آ گپ بوت نہ کناں، پرچا کہ مرچی منی طبیعت ہم کمے شر شر نہ انت۔ نی منی دست درد کنگا انچو لکگا۔ من سہی نہ بوتاں زندگی چوش ہو۔ ہما ساعتاں پدا کئے بیاری کہ بل نگور بہ بی، من بہ باں، تو بہ بئے، پدا ہما وانگ بہ بی۔ بلے نی بوت نہ کن۔ ڈاکٹر، گڈسرا من ترا لہتے سوج دیاں کہ منی نمدی ءِ وانگا رند وتی وشیں آوازا گوں منی ناما بگر۔ پدا چی کنئے؟ تو نی دگہ یکے زندگی جوڑ بیتگئے۔ نی منا ہچ حق نیست کہ ترا سوج بدیاں یا کہ گوں ترا گپے بکناں۔ پمیشکا بس ہمینچو گوشاں کہ اگاں منی گڈی نمدی ترا دست کپت گڑا وانگا رند ڈاکٹر منی گڈی نمدیا بن دئے۔ کہ پہ ترا تئی لوگ و زندگی واسطہ مسئلہ ئے جوڑ مہ بی۔ درستیں گپاں بے ہال کن، زندا پدا بندات کن، یک کندگے بجن، وتی لوگ پیشگاہ بنند و گدا دوچ و ہما گانے بندات بکن کہ اشکتا گوں سمینا کلوہ گون کنے۔ من ہمے سرپد باں کہ تو ہم منی وڑا گوں وتا دروگ بندگا سوبمند ئے۔ من زکی ارجیت سنگھ ءِ ہمے گانا اشکو کہ عشق سچا وہی جس کو ملتی نہیں منزلیں۔ من گل بیتاں وتی چشمہ کشے کہ کانچ ءَ صفائی کناں۔ بلے اصلا من ادا ہم دروگ بندگا اتاں۔ چشمہ ءِ کانچ صاف ءَ۔ اصلا منا چم وتی صاف کنگی اتاں کہ منی دوئیں چم ارس اتاں۔